عندنا لا موتارد، عندنا الملح، عندنا شويه تاع فلفل الكحل، عندنا شويه تاع كمون، عندنا شويه تاع الثوم اللي كنا كرفجناه ودرناه في الزيت باش ما تكحلش، والكاناج هذا تاع التارتو شوكولا. عندنا 200 غرام تاع شوكولا. دوك حنا عندنا هي ميزاننا. عندنا 2 معالق سكر، عندنا 2 معالق حتى 3 تاع كريم فريش، ولا كريم فريش هذه تاع الطاغياتيل. هنايا عندنا البنان اللي كنا قطعناه، وكي تقطعوه على بالكم بلي البنان يكحل، اللي نديروا له القارص باش ما يكحلناش، نحكموا القارص نجوزوه عليه هكذا باش يشد لنا، باسكو البنان غير يتحل يضربوا الريح كما قلنا. وهنا عندنا لاباط تاع لي طارت اللي عندنا 3 جون دوف، عندنا 2 كويير تاع السكر سكر غلاس، عندنا كاس حليب باش نشمخوا به لاباط، وعندنا هنايا عندنا 150 غرام تاع فارينه، ومن بعد نشوفوا حنا واش نديروا، وعندنا 100 غرام تاع الزبده. دوك نبداو بالبولي كيفاش نقطعوه. داكوغ فوالا. بون نجيبوا الموس هنا. Donc là, vous allez couper en petits morceaux. Oui, petit dé. Voilà. En petits dés, d'accord. نقطعوه كيما قالت petit dé، نديرو هكذا. Voilà, en petit dé. فوالا دو بريفيرونس نجيبها لهنا باش ديريكت لا كاميرا تشوفوا السيدات يشوفوا. فوالا هكذا. حنا دابور نديرو الماء تاع الطاغياتيل. باردون اسمحي لي. الوغ نديرو الماء الطاغياتيل هكذا، نشعلو فرنو. فوالا نديرو هذا ماء سخون. فوالا هكذا. نديرو له شويه تاع ملح. Oui, toujours dans l'eau. Dans l'eau, oui. الملح في الماء بيان سور. وي هكذا. نديروا له شويه تاع زيت، نديروا شويه تاع زيت باش ما تلصقش الطاغياتيل تاعنا. D'accord. فوالا هكذا جست شويه، نخليوه يغلي. كي يغلي نرمي الطاغياتيل كيما قلنا البولي تاعنا بعد كنا غسلناه بيان سور، نحينا له كاع لي كوتي هذوك تاع الشحام يكون كاع منحي، قطعوه دي بتي دي كيما قلنا. فوالا هكذا هكذا. C'est bien parce que c'est un plat qui est léger. Léger, bien sûr. Pour toute la famille, c'est l'idéal. Voilà. كي نجيب لنا الطاغياتيل مع الشامبينيون، سورتو كي يكونوا دي شامبينيون فري. Exactement. Exactement. هكذا نجيبو طنجره. الوغ تي ديري لا كويزين شويه. يفوت تتعلمي. كي لا كويزين. كي نبغي لا كويزين جادور. نتوما لي ماروكان عندكم لا كويزين، عندكم طيبكم بزاف مليح بزاف بنين. C'est vrai. La cuisine, j'adore cuisiner avec ma mère. فوالا نديرو شويه تاع زيت هنايا. باردون. نزيدو شويه تاع ثوم. Alors شنو هو الثوم؟ سي لاي. c'est de l'ail ثوم. D'accord. Mais درتي ليه الزيت. درتي ليه الزيت. فوالا باش ما توليش كولور فيرت. Oui, d'accord. C'est une bonne astuce ça. Oui. Donc tu coupes l'ail وكديري ليه شويه زيت باش ما يكحلش. نديرو في الغوبو. C'est très bien, c'est une bonne باش ما astuce. يجيش كحل. هكذا نرميو البولي تاعنا هنا. فوالا هكذا. ونقول السيده سا ديبون واش عندها، كيما قال لك غاشي ولا عندها بزاف تقدر دير بليس كو بلون بولي، دير 2 3، ولا كان كيما قال لك عائله صغيره تقدر دير واحد يكفيها. شوفها كيما قال لك عينها هي ميزانها هكذا. فوالا حنا نديرو جوست باش نوريو لكم تشوفوا كيفاش وسمو. هذا سي بون سايي كيما قلنا. Ça commence à... وي بون نديرو شويه تاع فلفل الكحل، بوافر نوار. هذا فلفل الكحل. فوالا شويه. De toute façon, c'est la base. Le poivre et le sel, c'est la base. فوالا نديرو شويه تاع ملح باسكو ما نكثروش، باسكو الطاغيه تاعنا ملحناها. فوالا هكذا. فوالا نديرو شويه تاع الكمون. Ah bah ça, je m'y attendais pas. Oui. Je ne pensais pas qu'il fallait mettre. D'accord. Donc c'est les petites astuces aussi pour. Bien sûr, les épices, pour le c'est goût. très bon pour les plats. D'accord. نحركوا
نحركوا البولي تاعنا هكذا، نقصوا له يروح بالعقل. فوالا هكذا يميجوتي بالعقل شويه. حنا واش نديرو، نجيبو كاسرونه باش نديرو الشوكولا تاعنا بي ماري. فوالا حمام مريم Au bain-marie. بي ماري. وي نديرو شويه تاع ما هنا. Ça, c'est pour le dessert. pour les tartes. وي ديسير هكذا. نديرو الماء سخون ولا كيما قال لك، ولا عندك التا خدمي بعقلك، سينا ديري ماء سخون باسكو حنا ما عندناش بزاف الوقت. فوالا. Ça, c'est la recette pour les gens pressés. Voilà, c'est pour les gens pressés, oui. Mais On a quand que même équilibré. C'est très bien. Voilà, là. Bon, نجيبو le bol هذا. Alors كيما قلنا الكاناش تاع الشوكولا هذا نجيبو مغرفين كويير. D'accord. نديرو 3 و 4 كويير تاع الكريم فريش. Ah, c'est pas du yaourt. Non, non, naturel. Non. D'accord. C'est de la crème fraîche. crème fraîche, oui. La crème fraîche. نديرو فوالا واحد 3 مغارف تاع كريم فريش ونشوفوا ولا جات ناقصه نزيدوا لها شويه باسكو دي مومون سنه واحده تسخن. الوغ قلنا البولي تاعنا راهو يطيب. Ça commence à sentir très bon. Très bon, avec c'est l'ail. très bon l'ail, oui. نديرو شويه تاع لا موتارد. Ah, ça c'est bien. Oui, une cuillère تاع لا موتارد، une cuillère à dessert تاع لا موتارد. هكذا. Ça va colorer le poulet, ça fait comme une sauce. Voilà, en même temps, tu mets le goût. Très bon, ouais. oui, c'est très bon. Mais ça fait pas, ça pique pas, ça va pas être. Non. Dès que ça chauffe, Oui. ça. Non, ما تبيكيش باسكو حاجه قليله اللي درنا لها. باسكو كي درنا لها لا موتارد هذه باش تمد لو غو تاع البولي يدخل فيه لا موتارد هذه تطلع حاجه بنينه. فوالا هكذا. On dirait poulet curry. كوري فوالا وي اون ديري وي. بون دوك كيما قال لك الطاقية تاعنا راهو الماء تاعو بدا يغلي. Oui, ça y est, ça va. فوالا. حنا عندنا واجد نوريكم برك اش ديروا. فوالا باسكو حنا وجدناهم على بالكم بلي ما عندناش الطون كيما قال لك. وي عندناش الطون باسكو نا بريباري ديجا لي تارت سايي. الوغ قلنا نديرو ما نخلطوش، نوريكم مي ما نخلطوش. قلنا نديرو هنايا. بون نجيب لكم مغرفه باش تفهموا انكور سي ميو. Oui, parce que je veux tout comprendre. فوالا. Donc, Hada, c'est pour faire justement la tarte. Ah, la pâte تاع لي تارت. D'accord, فوالا. je vais suivre. الوغ قلنا نديرها في الدار. في الدار. الوغ قلنا وحده، واحد، زوج، ثلاثة، أربعة، نديرو 5 مغارف تاع فارينة. D'accord. 5 cuillères de farine cuillères à soupe. à soupe bien sûr. نديرو زوج تاع sucre glace. D'accord. هكذا. 2 grandes cuillères de sucre Voilà, glace. les cuillères à soupe toujours. Toujours oui. حنا نشوفوا شوفوا البولي Ah تاعنا. oui, il faut toujours surveiller le poulet. Bon. الوغ يروح جوست يطيب جوست مع التقلانيه، ما نديرولوش كاع الماء. فوالا يفو نعسوه بالعقل هكذا حتى يطيب لنا. حنا الطاقيات تاعنا الماء راهو طاب، حنا نرميو له الطاقيات. فوالا هكذا. وانتيا شوفي عندك غاشي كتري، ما عندكش غاشي انتي كيما قال لك عينك هي ميزانك. حنا نوريكم شويه وانتم شوفوا. فوالا خليوه يطيب. الوغ نقصوا البولي هذا. Oui, parce que là, il est presque prêt. وي فوالا نقصولو هكذا. خليوها بتي فو. الوغ نديرو الكونترير تاع الطنجره. نجيبو الماء هذا منا، هذه تجيبو مازال الحال خاصك طيب. هذه نزيدو لها شويه، نقصوا لهذه. فوالا هكذا نخليوها بتي فو طيب.
نغطيوها هكذا. نشوفوا الطاكياتيل تاعنا هذا رميناه. الا خي ترميه تحليه شويه بدا يتسيباريه باش ما يلصقش. فوالا. Et c'est à peu près 10 minutes. 10 minutes فوالا 10 minutes فوالا 10 minutes. شوفوا الماء هذا ويغلي. Donc ça c'était la crème fraîche. Crème fraîche, oui. Alors, نجيبوا مغرفة تاع سيليكون هكذا. واش نديرو؟ نرميو الشوكولا هذه شي كامل بيان سور باسكو حنا ما عندنا تما ما نسحقوش بزاف. بون نديرو سكر دابور. نديرو 2 مغارف هكذا باسكو المغرفة هذه ماهيش كبيرة. هكذا نخليوه يذوب. نديرو Et là le chocolat. شوكولا لي بيبيت دو شوكولا. فوالا هكذا وحده زوج ثلاثه 4 ونشوفوا. نديرو 4 مغارف كما قال لكم ونشوفوا. فوالا. Oh là là, ça va être super ça. Oh là là. Non, c'est très bon يعني. Ouais, pour les gourmands là. التارت والشوكولا هذا الجاناج بيان كما قال لك. Et en plus, on peut le faire aussi avec du chocolat, les pépites, chocolat au lait, chocolat noir. Chocolat au lait, chocolat selon ses goûts. Oui, bien sûr. Super. Voilà, ننحيوها باسكو الجبن راهي دابت شويه. Ah, ça fait très vite. Très vite même. فوالا نطفيو الفرن تاعنا باسكو جوست يغلي الماء. الشوكولا ما فيها والو باسكو برك في الذوب. Ah oui, c'était rapide. وي De هذا rien. طفينا الوغ واش نديرو كيما قلنا نزيدو 2 مغارف تاع السكر ونديرو الزبده هذه نديروها في لاباط. نديرو 2 كويير هكذاك. حنا ما نخلطوش كيما قلنا. كي نحكموا ديك الزبده كاع نديروها في لاباط. نديرو 2 جون دافه تاعنا اللي راهم من تنايا نرميهم لداخل. كي نطموهم نديرو شويه حليب نطموها. كي نطموها نخليوها تروبوزي شويه من بعد نحلوها بشويه فارينه. حنا دوك نديرو شويه زبده الشوكولا تاعنا. Miam. Ça sent super bon. هذا Oh là là. نديرو شويه Entre le poulet, le chocolat. الشوكولا الطاكياتيل. Oh là là. فوالا هكذا ونشوفوا. Ça fond tout de suite. Ça fond tout de suite parce que c'est chaud. Oui. Voilà. هكذا. En fait, c'est très facile. Hein. C'est facile, la cuisine c'est facile. Très facile. Il faut aimer la cuisine, c'est tout. Oui, mais quand on te voit le faire là, يجي سهل. سهل، Et ça te donne envie. وي بون هذا دوك نظن راهو طاب نشوفوا. فوالا دوك واش نديرو؟ نرميو الشامبينيون تاعنا. Et oui. لو شامبينيون يكون عفوا يتباع هكذا لي بتي دي مقطع. سينو تجيكم حبات ولا قطعوها ولا عندكم الفخي كيف قطعوه. دو بريفيرونس يعني واحد اللي يقدر لي فخي شامبينيون فخي انكور سي ميو. فوالا كما قال لك على هكذا. خليوها تميجوطي بالعقل لو طون اللي نديرو حنايا البنان تاعنا. فوالا صايي كما قلنا حنايا البنان اللي كنا قطعناه درنا له قارص هكذا. فوالا. Ah, alors pourquoi tu rajoutes du citron? باسكو باش ما يوليناش كحل. Ça, c'est une super astuce. با وي باش ما Ah, يوليش c'est génial. كحل. D'accord. نديرو له القارص. على بالكم البنان كيتنحى مقشور يولي كحل. دايوغ كي تدخلوا الفريكو تعاودوا تخرجوا يخرجوا كحل. Oui, c'est الوغ vrai. ديروا له القارص هذا يقعد لكم انتاكت. الطاكياتيل تاعنا بقلناش. فوالا دوك حنا نقطعوا البنان هذا. Mais alors, on les coupe en dés En ou petits la- dés, en- oui, en D'accord, petits ou dés. en rond. نو نو بتي دي ابخي نديرو وحده اون رون باش نشبحوا بها لا طارت. فوالا بتي دي باسكو نسبقوا دابور نسبقوا البنان في لي طارت مع تحت. دوك نجيب نوريكم هكذا. هذا بريفيرونس نحوسوا على البنان اللي يكون طايب ماشي طايب شايد روحو.
على بالكم بنان طيب بنين على البنان كيكون خضر هكذا. فوالا دوك نسيو ولا ما كيفاش نزيدو نقطعو. حنا عندنا كيما قال لك لي طاخ كنا طيبناهم مع الوقت اللي ما عندناش. فوالا فوالا هكذا غندير لي طاخ تاعنا. فوالا هادو جيما ما كملنا بهم ساي نحيوهم. فوالا ما نسحقوهمش. شوف سايي قعد لنا الفرomage نسحقوه. الشوكولا هذه سايي مع السكر. On a presque fini. Presque fini, oui. C'est rapide. J'aime bien on. C'est rapide. Celle qui a fait tout le travail. بون قلنا نحكموا البان نقطعوه شي رقيق. ديروا هكذا من تحت شويه ما نكثروش. مي خاصك لي مول باش ديري لا فورم دو لا تارت. لي مول اللي عندي ماشي غامقين بزاف. فوالا داكور. فوالا هكذا. هكذا. فوالا الوغ هذا نخليوه الديكور. نشوفوا Le ganache. Non, pas le ganache, c'est le tagliatelle. D'accord. هكذا. شوفوا الطاغياتيل تاعنا باسكو ما Je لازمش. pense que c'est bon. ما لازمش يطيب بزاف. نزيدوا له جوست شويه باسكو كي يطيب بزاف على بالكم بلي يتحرحر يتعجن. الوغ ما تحسيش بلي كاين في طاغياتيل. نزيدوا له شويه هكذا ونشوفوا هذه تاعنا نورمال ساي سي بون. Oui, ça c'est bon, ça c'est prêt. Hein. نعملوا لها لا كريم فريش. فوالا الوغ لا كريم فريش كيما قال لك عينك يا ميزانك. شوفوا شويه هكذا. فوالا شوفي لا كولور ولي صفرا. Ah, on dirait, mais vraiment, on dirait du poulet au curry. فوالا نو تشبه لها بريسك. Ouais, mais c'est Voilà, la ouais. moutarde qui فوالا لا donne... موتارد اللي مدت لا كولور تاعها ولي غو تاعها. وي بون هكذا سافا. Mais avec les champignons, ça a l'air Les champignons délicieux. وي C'est incroyable. حاجه اخرى. الوغ قلنا كيما قلنا درنا البلون بولي. درنا شويه تاع ثوم. درنا شويه تاع فلفل كحل ملح شويه تاع كمون قليناه. ومن بعد رمينا له شويه تاع لا موتارد. مغرف قهوه ماشي معمرين بزاف. كي دخل كاع هذيك لا موتارد دخلت في البولي رمينا الشامبينيون تاعنا. زاد شرب شامبينيون مع لاصوص هذيك تاع موتارد والثوم. كي تقلى كامله رمينا له لا كريم فريش. فوالا هكذا. دوك نزيدو ميجوطي شويه ونطفيو له سايي هذا. نديرو نغطيوه. فوالا Ça y est. وي نظن طاغياتيل سايي نورمالمون سي بون. طفيو لها كيما قلنا. درنا شويه زيت شويه ملح ومع الماء. بعد ما غلا رمينا له طاغياتيل. ها هو غلا خليوه شتي ينحل. هاو طاب صفيوه. دابور نعمروه بالماء يبرد باش نصفيوه. فوالا هكذا. نجيبو كسكس باش نصفيوه. فوالا هكذا. Alors, le ganache. هكذا كيما قلنا دوق. هذه بون بنينه. Elle est extraordinaire, j'adore, moi je suis très gourmande. الوغ كيما قلنا فوالا نحيوها من النار. نحيو هاد السباتشول هذه. فوالا كاش تطلع لنا هكذا. راهي سخونه مازال كي تبرد تزيد تشد روحها شويه. الوغ حنا واش نديرو دوق نحكمو نعملو لا طاخت لي طاخت تاعنا هكذا. فوالا ايه فوالا هكذا. صافي نتيا ما ديريش لي طاخت ما. Ah non, mais d'abord, on dira. J'ai tout noté la recette. Ah bon, bon après, il y a un petit mémo. Hein. Bien sûr. Voilà, et comme ça,
je fais à la maison et je t'envoie la photo. Inch'Allah, oui, bien sûr, pourquoi Quand pas. on te voit, la recette dialecte, ça nous donne envie d'essayer parce qu'on a l'impression que c'est facile. C'est facile, oui, Donc je c'est vais facile. rentrer et je vais essayer parce que... C'est très facile. Il faut aimer la cuisine seulement. Oui, c'est vrai. C'est vrai. Voilà, regarde. Voilà. Normalement c'est bon, هاكي حبيتي تاكليه. Ah oui. فوالا شوف نحكموا البنان تاعنا. بون هذا اسكو طاشينا. Extraordinaire le chocolat. Elle est bonne. Ah Elle est ouais, sucrée. très bon. Mais pas trop sucré. Ouais. C'est ça qui est bien. alors قلنا نديروا البنان. بون هاد الميزه شويه هنايا ما شفتهاش. علاش كما قال لك Pour celles qui surveillent leur ligne, elles sauront que c'est léger. C'est garanti. فوالا هكذا. دوك عندنا لي ترونش تاع البنان هذا نقطعوهم رقيق هنا هكذا. وديكوري هكذا بوحده ولا زوج ولا سا ديبون واش حبيتي. فوالا انت وما حبيتي باسكو جي مومون فيهم لداخل كيف حنا نديكوري بوحده رقيقه من فوقها هكذا. فوالا فوالا نورمالمون سي بون هكذا. بون هذا ما نديروش في الفريجيدير باسكو يكحل. شوفوا الطاكيات تاعنا نورمالمون راهي بردت. فوالا صفيوها هكذا. Voilà. حنا لا فارين هذه السيخو كاع ساي كملنا بهم ديباراسيوهم كما قلنا. حنا ما نشمخوش باسكو عندنا واجدين. سينو كون نشمخوه ما عندنا ما نديرو به يخسر لنا. الوغ هذا سايي Oh là là, c'est... سايي سي بون. L'odeur est exceptionnelle. ميرسي. فوالا هكذا. Ça donne faim. دابا تفضلي قدامك. فوالا. Ou après les tagliatelles, tu vas les mélanger avec le poulet ou là tu les sers à part? جو في ميلونجي بحال بون ندير الطاكياتيل نديرو في لاسييت ابخي نسخي من فوق. D'accord. فوالا باش يكون لو بلا شباب. Oui, pour que ce soit beau. فوالا. D'accord. الوغ قلنا لي طاغت تاعنا ها هم هنايا. فوالا هذا سايي. هذا مازال نشبحو به الوسمو. الطاكياتيل تاعنا راهو طاب مع ما يطيب ونشلوه نقطروه نديرو شويه تاع الزيت باش ما يلصقناش بيان سور باش ما يرجعش لاصق. فوالا نديرو جوست شويه هكذا هكذا. فوالا هكذا يمد لا بغيونس ويجي ما يلصقناش هكذا. فوالا نديرو لاشوس تاعنا تاع لا كوزين. Et oui, parce que les guilty c'est séparé, je me suis dit oui, mais la tagliatelle, elle va coller, Oui. Et franchement, là, c'est une astuce, mais il faut vraiment faire attention de ne pas en mettre trop. Non, non, de Juste, oui, c'est juste une noisette. Oui. Et c'est bien يعني- parce que avec une noisette, ça fonctionne. وي Ça, c'est يعني super. نقدر نقول اعزائي المشاهدين يقدروا يديروا زيت زيتون باغ اكزومبل شويه زيت زيتون ولا اللي حبت دير زبده تقدر دير زبده تشمخ يدها هكذا بعد ما تسخن الزبده الميكرووند ولا وتخلط بجوج هذيك الطاكياتيل هكذا باش ما يلصقش باسكو هو اون فوا يشرب يبدا يلصق. الوغ هكذا ما يلصقلهاش. Ah, c'est une très très bonne idée. الوغ حنا دوك واش قاعد لنا. فوالا دوك هذه راهي طابت. Ça, c'est bon. Ça, Alors, on va ça y est. faire de la place, on va le mettre là. هذا طاب كما قلنا ها هو. Voilà. وصفوا تاعنا لي طارت تاع شوكولا راهم واجدين. واش نقول لكم دوك انا اعزائي المشاهدين حنا رانا كملنا الاطباق تاع اليوم ومن بعد نجوزوا للتحضير نكونوا كاع كيف كيف. شكرا. فوالا.